جی ماڑے دوستو، فائنلی اس ویلے پہنچی آئے جی ڈڈیال شہرے وچ۔ اے ویکھو جی، اتھے میں آخنا رولا پے گیا جی، رولا پے گیا۔ اے عوام ساں تکو کسا کٹھی ہوئی ہے۔ پھر انشاءاللہ گپ ہوسی ہے۔ اے ساں تکو جی چاچا جائی رہے، پچھے ٹریفک جام ہوئی سی، میں چاچا جان دیو، جان دیو۔ واہ جی واہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے اندر۔ سب سوں پہلو کرنے آں جی اج نے دن نا آغاز۔ اگر تساں موسم چیک کرو جی، موسم جیڑا ہے نا جی، او تاں انتہائی دھندلا ہویا، دھند شند پئی ہوئی ہے۔ اے تساں تکو اے سورج، تے سورج جیڑا ہے نا جی، او ہن باہر نکلی رہیا۔ کیونکہ صبح نے اس ویلے ہوئے جی تقریباً 9:15، تے سورج تاں باہر نکلسی ہے نا، او وی ہن گرم ہونا پیا۔ تقریباً ہور گھنٹے جیاں اے وی صحیح گرم ہویا ہوسی ہے، دھپ جیڑی ہے نا جی، او صحیح باہر نکلی ایسی ہے۔ باقی اے تساں تکو جی سارا گراں، سارا پیارا گراں، تے جا گراں ہے نا جی سارا، او اس ویلے دھندا نے اندر ڈبیا ہوا ہے۔ دھندا چوں باہر نکلی رہیا، دسنا پیا کونی ہے صحیح صاف ستھرا۔ دھند جسلے لہسی ہے نا، اسے ویلے اے صحیح دسسی ہے۔ تے باقی سورج پوری کوشش کری رہیا کہ میں دھندا سوں باہر نکلاں۔ لو جی، اس ویلے میں اپروں آئی گیا جی بن۔ اگر بنا تساں موسم چیک کرو جی، بن جیڑی ہے نا جی، دھند تھوڑی گھٹ نظر آئی رہی ہے۔ اگے میں گیا ساں آسمانہ پر، آسمانہ جیڑی ایسی دھند تھوڑی زیادہ ایسی ہے۔ بن آیا جی، دھند تھوڑی لگی رہی ہے، کیونکہ اپروں اچھو نا بن ٹائم لگی جانا ہے۔ تے باقی تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنیاں ہوسن جی پھانٹاں ٹکیاں۔ اے پھانٹاں کس ٹکیاں؟ اے پھانٹاں بذات خود میں ہی ٹکیاں، کیونکہ اساں رکھیاں ہویاں بکریاں، تے بکریاں بنن لنگ، تے پھر پھانٹاں شانٹاں کافی ہوئی جانیاں، تے انہاں کی رچنا پینا ہے۔ تے رچسو کس طرح؟ ٹکی تے۔ اے تساں تکنے ہوسو جی، گاں وی آ گئی ہے باہر، اور بکریاں وی آ گئیاں باہر۔ تے بکریاں ہن کھائی رہیاں لنگ شنگ۔ تے باقی انہاں نے نیچے تساں تکنے ہوسو پتراں سوں بغیر پھانٹاں۔ اے پھانٹاں پھر کدھر جانیاں؟ او اچھنیاں اتھے، اتھے میں رکھنا ہے۔ تے پھر انہاں کی ٹکو ٹک کرنا ہے۔ تساں تکنے ہوسو گاں وی، تے بکریاں وی، تے او بکری وی ناشتہ وغیرہ کری رہیاں۔ اے تے ناشتہ کری رہیاں، اجے میں ناشتہ کون کیتا۔ می اس واسطے جانا پیسی ہے گھر، کیونکہ اے ماڑے کھانے نے قابل کونی ہے، اے انہاں نے کھانے نے قابل ہے، کیونکہ لنگ شنگ جیڑی کھانی نا، او بکریاں کھانیاں ہویاں۔ تے ناشتہ کری نا پھر جاساں جی میں سکول، سکول وی سا واپس اساں نا۔ تے اے جیڑیاں تساں پھانٹاں نظر اچھنیاں پیاں، اے پھانٹاں میں کرساں کٹھیاں، کٹھیاں کری تے کھڑساں کتھے؟ اتھے پار کھڑساں۔ تے پھر انہاں پھانٹاں کی وی ٹکنا پیسی ہے۔ تے باقی ہن جلنا ہے گھر، ناشتہ کرنا ہے، تے پھر جلنا ہے سکول۔ جی ماڑے دوستو، فائنلی میں ناشتہ وغیرہ کری تے آئی گیا جی باہر۔ تے باہر جیڑا میں آیا، او موٹر سائیکل پر آں۔ تے باقی تساں تکی سکنے ہو جی موسم، موسم کیسا ہے؟ موسم تاں ہے ہی ٹھنڈا ٹھار ہے، دھند پئی وی ہلکی ہلکی، باقی سورج جیڑا ہے جی، او وی ہن باہر آئی گیا۔ میں آخیا ہن سواد اچھی ہے، ہن سواد اچھی ہے، پر سواد صحیح واقعی اچھنا پیا، ٹھنڈا ٹھار ہوئی گیا۔ ہائے ہائے، دل ایہا ہن کرنا ہے کہ ہیٹر لبھے تے اس نے اگے دئی ہاں۔ باقی اج سکول کیا لیٹ جائی رہیا، اج سکول کیا لگی رہیا جی، او 10 بجے لگی رہیا۔ تو میری وجہ سے سکول نی ٹائمنگ جیڑی ہے نا جی، او بدھائی ہوئی ہے، او 10 کری ہوئی ہے۔ سو اس وجہ سے اج اساں جائی رہے ہاں سکول 10 بجے۔ تے چنگا ہی کری ہوئی ہے انہاں کہ 10 بجے سکول کری ہوئے نے، کیونکہ دھندا سوں بندے بچن کی، بچیاں کی خاص کر تے دھندا سوں سخت بچنے کی ضرورت ہے۔ A few moments later. جی ماڑے دوستو، فائنلی اس ویلے پہنچی آئے جی ڈڈیال شہرے وچ۔ اے تساں تکو جی ڈڈیال شہرے نی صورت حال ہے، تساں تکی کنو ٹریفک اتھے کتنی جام ہے۔ میں نا اتھے ہن گڈیاں نہ اچھی سکنیاں نہ جائی سکنیاں، اتنا تساں تکو رش ہے ڈڈیال شہرے وچ۔ بندہ اتھے کیا بھائی ہے، اس طرح اساں جیڑے موجود ہیں او بالکل فریش دیکھ رہے ہیں، بالکل سامنے موجود ہیں جی۔ اے ویکھو جی، اتھے میں آخنا رولا پے گیا جی، رولا پے گیا۔ اے عوام ساں تکو کسا کٹھی ہوئی ہے، تے گڈیاں وی ساریاں کٹھیاں ہوئی ہیں، نہ ادھر جائی سکنیاں تے نہ ہی اچھی سکنیاں۔ تے باقی ہن اساں اتھے پار جاساں جی۔ اے مانی بھائی ہوراں نی دکان ہے، اتھے جاساں، موٹر سائیکلاں نا سامان گھنساں۔ کافی دیہاڑے کہ اساں موٹر سائیکلاں نا کم اساں کرانا سی، کم نہیں سی ہوئی رہیا۔ اج اساں ٹائم کڈھی تے سپیشل اتھے آئے ہاں، تے موٹر سائیکلاں نی چیزاں گھنساں تے پھر کم کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ پاک کا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ماڑے چاچے نا؟ ماڑا نام چوہدری اشرف۔ کیا جا سو؟ سیاخ سو۔ سیاخ سو۔ کیا آخنے، ویڈیو صحیح بنا؟ بہترین ویڈیو بنا، پھر مطلب بچانا۔ ٹھیک ہے جی، بہت شکریہ، جزاک اللہ۔ پھر انشاءاللہ گپ ہوسی ہے۔ اے تساں تکو جی چاچا جائی رہیا، پچھے ٹریفک جام ہوئی سی، میں چاچا جان دیو، جان دیو۔ واہ جی واہ۔ ٹریفک اساں جام نہ کرنے، پھر میں چاچا یار جان نہیں دیو، ٹریفک جام نہ کرو۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں آئی گئے ہاں جی ہنڈا ایجنسی، کیونکہ اتھوں اساں سیفٹی گارڈ تک لبھا سی، اس ویلے اساں آئے ہاں ہنڈا ایجنسی کے، اتھا پتہ لگایا کہ اے چیزاں اساں ادھر سے نا، او ہنڈا ایجنسی سے لبھسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ کا شکر۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ وہیل۔ وہیل، ماشاءاللہ بہت ہی خوبصورت سا ناں ہے۔ تو اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ کم کاج کیسا چلی رہیا؟ الحمدللہ۔ سردی تے نہیں؟ بڑی۔ بڑی؟ بڑی۔ تے کم وی ٹھنڈا ہے یا گرم ہے؟ کم وی ٹھنڈا ہے۔ ذرا سردی ہے تے موٹر سائیکل ہر بندہ کوئی ٹریول تے نہیں کرنا۔ گڈیاں پر کرنا ہے۔ گڈیاں پر۔ تے باقی اساں اک دو چیزاں چاہی نیاں سن، ملی جاسن؟ لبھی جاسن۔ کیڑی کیڑی چیز چاہیے نے؟ اساں چاہیے نا سیفٹی گارڈ۔ لبھی جاسن۔ کیڑے موٹر سائیکل نا چاہیے نے؟ 125 نا، ڈیلکس نا، کیڑے نا؟ اساں چاہیے نا جی ہونڈا 100۔ لبھی جاسی۔ لبھی جاسی ہے؟ لبھی جاسی۔ پکی گل ہے نا؟ پکی گل ہے۔ تے اساں نال باقی او چاہیے نا بریک مارنے اس۔ بریک لیور؟ ہاں۔ لبھی جاسی۔ او وی لبھی جاسی ہے؟ لبھی جاسی۔ چلو جی، او دیو ہے نا اساں کی۔ جی ماڑے دوستو، فائنلی ڈڈیال شہر چوں نکلی تے میں آئی گیا جی زمان چوک، کم کرائی رہیا سا، موٹر سائیکل میں اپنا کھلایا اتھے۔ الو نا پٹھا ہونے لان گئے۔ جاؤ الو نا پٹھا میں منگی تے گھندا سی لقمان کولوں۔ اے اج گیا نے، کیا کری رہے ہو جی؟ لائی تے دینے پے، لقمان نی مہربانی۔ لائی تے دینے پے، لانے پے ہو ہے۔ اوہ نٹ ٹائٹ تا ہے، اسی نے گوٹ کھول سا، اس نے نٹ تا ہے۔ پاپو اے اگے کسا گفٹ دتا مکی۔ او اسا نے یار، میں لائی تے دینا پیا، ہور کیا آخنے ہو جی؟ سو کدوں نے مکینکی شروع کری گھندی ہے، جس لائی تے دینے پے ہے؟ میں وی 4 سال ہوئی گیا اے کم کرنے ہوں۔ اے تساں تے کون؟ اے وی نال ملی گئے۔ استاد ہوری آئے۔ استاد ہوری آئے، یا لوائی تے دئی رہے۔ میں استاد ہوری آئے رہنا سنے۔ اگے وی انہاں لوائی تے دتا سی ہے۔ تاں ہن وی ہتھ انہاں نا ہی ہے۔ گوٹا تو بغیر انہاں گل ہی نہیں کرنا استاد۔ اے تساں تکو جی، کم سو۔ گوٹا بغیر کوئی کم چلے۔ اے تساں باوا لائی رہے یا لائی رہے؟ استاد جی ادھر آخنے اساں نے لاں اس کے سجے پاسے۔ اللہ پوسی اساں کی بڑا ڈاڈا۔ کیا پوسی جی؟ 100 کیا کرنے رہے ہیں؟ خرچہ پتہ نہیں کتنا لانے نویں۔ ہاں۔ استاد جی باؤ۔ تریا کرنے ماننے نے، پیر پونے آیا نے۔ واہ، اسی دا پیر پوسا آیا ہی نہیں، تے پیر کتھوں پوسا چاچا؟ خرچہ کتنا استاد جی؟ اے لو جی۔ اے بابو۔ آ پورا ہن کم شروع کری گھندا ہے۔ کتنے گھننے وے؟ 1000 ایک روپیہ لگی جانا۔ کس طرح؟ الو نا پٹھا جیڑا لاسنے۔ خالی لانے نا، چلانا وی ہے، لانا نہیں خالی۔ لائٹ بالی تے دیسن جی، الو نا پٹھا۔ دوئے لائٹاں بلن، بڑی لائٹ وی تے نکی۔ بڑی وی نکی، نکی وی۔ ہارن وی بولے۔ ہارن ہن بیٹری نہ ہوئی تے بالساں کتھوں؟ بیٹری ہے نا؟ بیٹری چیک کرساں جے ختم ہوئی۔ چابی اساں لانے آں، آن کرنے آں، چابی پہلے۔ ماسٹر جی نویں گھننے۔ او دیکھو نا، او۔ کیا تے کم؟ او دیکھو بلنے۔ شارے بلنے، بیٹری ہے تے شارے بلنے چاچا، ایویں تے نہیں بلنے۔ باقی اج ساڑے پاپو کم کری رہے جی، ساڑے موٹر سائیکلاں۔ منا اساں کون لبھا ہے، پر منے شاگرد اساں کون لبھی گئے۔ نہ ماڑے استاد نے پاپو باؤ، اے کیا بنے؟ اے لو جی۔ اے شاگردی جے سوئی چ۔ اے آئے زور لاؤ نا۔ سدھا ہوئی جاسی۔ الو نا پٹھا سدھا ہوسی نہیں ہونا؟ ہوسی نا جی، ہوسی بھی ہونا۔ کیا نا ہوسی جی؟ ہوسی ہے، ہوسی ہے۔ سدھا کڑی دے ہی چھوڑسن، ویسے نہیں چھوڑنے۔ الو نا پٹھا دیہاڑا کرنے پے اتھوں بھی نے۔ اساں خیال ضرور جانی اس کی۔ کم پکا کرنا۔ نال کون کھڑی؟ آ دیکھنا الو نا پٹھا۔ ہاں، لوس، لوس۔ اے لقمان کی شوٹ کرنا سی، ماسٹر جی کی شوٹ نہیں کرنا۔ لقمان وی تکسی تے باسی نہ پھر سے، ماسٹر ہوراں کی۔ ایسا تو کچھ ساڑے موٹر سائیکل ہن کم شروع ہوئی گیا۔ پاپو لائٹ ہن لائی رہے۔ پتہ نہیں کرسن کیا، اج خالی نہ لانی ہے، مالے چلانی نہیں ہے انہاں۔ چلاساں نا جی۔ اج انہاں لائٹ اساں چلائی تے دینی ہے، اساں ہفتہ ہوئی گیا اتھا اس نا۔ پاپو استاد نے لاؤ، استاد۔ پرانے استاد ہن بان گئے نے۔ پیچ کس۔ پیچ بان گئے جی، گھٹ سن ایسے ہی۔ تاکہ کوئی لائی نہ گھنے۔ بندے میں ترے ترے لائے ہوئے نال۔ اے ہیلپر وی نال ہے جی۔ تاں تکو ہن ہونا کیا ہے، کم یا اگلے حال ہوئی جاسی ہے، تے یا صحیح فٹ ہوئی جاسی ہے۔ میں آخنا جی لائٹ بالی تے جاساں انشاءاللہ۔ لائٹ بالی تے جاسو؟ ہاں۔ پھر نہیرے نا انتظار کیتا جائے۔ نہیرا سو بے فکر ہوئی جو لائٹ شارے چلی پے۔ تے بیٹری نے بس کرنے پے آئے، اڈوں پرچہ لانے پے۔ نہ، نہ، بیٹری نویں پئی ہوئی ہے، بیٹری نویں پئی ہوئی ہے۔ چیک کرساں جے ختم ہوئی تاں اے وی 2-3 ہزار نا پٹکار آ۔ ادھروں کس طرح؟ بیٹری نویں۔ اے سوچیا وی نہ، اے سوچیا وی نہ۔ اچھا، مسے بوائی ہے کل۔ جے تاں بوائی ہونی ہے تاں ٹھیک ہے نا، جے ماڑی ہوئی تاں پھر نویں پانی پیسی نا۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی اپنے گھر، اپنے گراں۔ شام نا ٹائم ہوئی گیا، ہلکا ہلکا ہن نہیرا پیا ہویا، ہلکے سو زیادہ ہی پیا ہویا۔ اے آخی سکنے کہ ہلکی ہلکی اس ویلے لو ہے۔ تے باقی اے ویکھو اے تساں گرائیں نا ویو، گراں جا نظر آئی رہیا جی، او وی ہلکا ہلکا ہی نظر آئی رہیا، کیونکہ ہن پینا پیا نہیرا۔ ہور 5 منٹاں وچ رات ہو جاسی ہے جی، پھر کچھ نظر وی نہیں اچھن گیا، نہ بال نظر اچھن گیا، نہ بٹے نظر اچھن گے، تے نہ ہی اے گراں نظر اچھن گیا، کیونکہ لائٹاں شائٹاں ہن بلیاں پیاں، اکثریت لائٹاں تاں بلی گیاں، اکی دکی کوئی لائٹ رہی گئی ہے۔ تے باقی اج موٹر سائیکل وغیرہ کھڑیا سی، موٹر سائیکل نا کم کرایا، تے اجا وی موٹر سائیکل نا کم ختم کونی ہویا۔ ظاہر ہے جی مشین ہے تے مشیناں نے کم اسے طرح ہونے ہی رہنے ہیں۔ تے اک کم کراؤ تے دوا خراب ہوئی جانا، دوا کراؤ تے تریا خراب ہوئی جانا، تریا کراؤ تے چوتھا، مطلب کہ اک کم کراؤ تے دوا کم خراب ہوئی ہی جانا۔ تے باقی ہن سردی پینی پئی ہے، دھند وی پینی پئی ہے، کورا وی پینا پیا، سردی ہونی پئی ہے۔ تے ماڑی مرضی ہے ہن جلدی جلدی گھر پہنچاں تے کوئی کھانا شانا کھائیے تے کھٹے وچ بڑی جائیے، مطلب رضائی بڑی جائیے۔ تے سردی لگنی پئی ہے۔ تے کننے ساں اجازت، اس دعا نی، تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔